ҳар рӯз садҳо тан аз шаҳрвандони тоҷикистон ба бахши муҳоҷирати кории фурудгоҳи байналмилалии душанбе муроҷиат мекунанд то бифаҳманд ки оё ба қаламрави Русия иҷозаи вуруд доранд ё хайр. Оятулло Кенҷаев, ҷавоне аз ноҳияи Абдурахмони Ҷомии вилояти Хатлон, аз ин қабил аст ки муддати 2 рӯз боз барои мушаххас кардани ҳаққи вурудаш ба қаламрави Русия интизорӣ мекашад. Соз буд, просто мегин билетҳомо насӯзам. Ради интересам проверка шуд. Рӯз аз рӯз теъдоди муроҷиаткунандагон ба бахши муҳоҷирати корӣ дар фурудгоҳи Душанбе ки дар реҷаи онлайн фаъолият мекунад меафзояд. Оператор ё танзимгарони ин бахш рӯзона ба 1500 нафар хизмат мерасонанд. дар соли 2013 теъдоди муроҷиаткунандагон зиёда аз 77000 нафарро ташкил кард. аз ин шумора аз 77000 нафар яъне муроҷиаткунандагон ба 9500 нафар шаҳрвандони Тоҷикистон манъи вуруд ба Федератсияи Россия дода шуд, яъне ки ҷавоб дода шуд. аз ҳамин бадин васила метавон гуфт ки зиёда аз 6.5 миллион доллари шаҳрвандони Тоҷикистон дар инҷа сарфа карда шуд, яъне аз хароҷотҳои зиёдатӣ мардум озод шуданд ё ки гӯем ки беҳуда хароҷот накарданд ё вақт беҳуда сарф накарданд. аммо дар як рӯз талабот барои дарёфти посух аз 1500 нафар ҳам бештар аст. ин амр боис ба он шудааст ки шаҳрвандон ё муҳоҷирон ҳатто шаб низ дар фурудгоҳ бимонанд. نه بیت که میساید نیستی نمیده چخته خدا گفته چیشته میشه یا که نمیشه. در همین حال مسئولین خدمات مهاجرت تاجیکستان میگویند که برای شهروندان کشور راه آسانی دریافت معلومات درباره اجازه ورود به قلمرو روسیه وجود دارد. میتوانند با محض وارد شدن به سایت FMS یا سایت خدمات مهاجرت فدراسیون روسیه که به واسطه در اونجا سنجش آنلاین براه داشته است، یعنی شهروند با وارد کردن نام و نسب، تاریخ صدور پاسپورت یعنی همون شناسنامه و دیگر یعنی که معلومات های ضروری که به واسطه می باشند، یعنی که هنگام وارد نمودن معلومات ها از داخل شناسنامه با سیستم آنلاین اینترنتی هر یک شهروند می تواند معلومات ضروری یعنی که در سر وقت بعد چند ثانیه کسب کنند. اما در تاجیکستان نه همه به اینترنت دسترسی دارند. در حالی که مهاجران با مشکل‌های زیاد روبرو می‌شوند، تنها راه حل مشکلشان را در مراجعت به اداره‌های دخلدار می‌بینند. که همین استاتیو را بفهمید که من چند رفتن نمیتونم. شما ویدوارنش دیگه که دیپارتمنت ویدوارنش کی بود چه خیلی شد همین نقل این هم دکبر رفتم من 18 دکبر تا منم فقیدم ایجای کو سود بردن هم خیلی 5000 اشتراک کردن هم خیلی ویدوارنی کردن هم کاغذ دادن. دو مفهوم است، یکی مفهوم دیپارتاسیون است، دیگر مفهوم ویدوارنی. دیپارتاسیون این معنای بیرون کردن است و ویدوارنی مجبوراً بیرون کردن است. یکیش با قرار سود است، یعنی ویدوارنی با قرار سود صورت میگیرد و دیپارتاسیون به واسطه با فرمان سردار خدمات مهاجرت فدراسیون روسیه. باید گفت که پس از قبول شدن قانون‌های خدمات مهاجرت فدراسیون روسیه که بسیار احوال مسافران را مستنگ کرد، این مراجعت کنندگان خیلی زیاد شد. پیش از آن که بلیط خریداری کنند، اول مسافر یا شهروند میخواهد داند که او اجازه ورود به قلمرو فدراسیون روسیه دارد یا نه. خوب اگر اجازه باشد بلیط میخرد، اجازه نباشد در همینجا کار و پیکاری کرده میگردد. با این هم مسئولین خدمات مهاجرت میگویند که با سبب پایین بودن سطح آگاهی شهروندان یا مهاجران در برخی از ناحیه‌های کشور، افراد علایده از این سوء استفاده میکنند. امروز اخیراً ماهای اخیر بعضی از سر و صداها نسبت آن که در بعضی از شهر ناحیه‌ها با سیستم پولکی همین گونه خدمات رسانی برای آماده است. البته کاملا نادرست است. سنجش شهروندان برای دیپارتمنت هستند یا نیستند این به طریق رایگان است و هر یک شهروند حقوق دارد که با سامانه اینترنتی از طریق تلفن‌های موبیلی که دارند وارد شوند و خود را سنجان و بعدا سفر کنند. با این ترتیب قهرمان ما آیت‌الله و صدها شهروندان تاجیکستان که قصد مهاجرت دارند در انتظار جوابند آیا می توانند به روسیه سفر کنند یا خیر. اگر بختشان خواندد و جوابی مثبت گیرند چیپتا میخرند. اگر